مون اها ڳالهه ڪئي ته پڇاڙيء کان پڇون. ڇورا نڀاڳا ربن اهو نڀاڳو اهڙو آ جو ڳالهائڻ ئي ڪونه ڏنئي. ڇا؟ هي ڪم هنن ٻنهين جو آ؟ او ادي قرآن بابا ڪوڙ ٿو ڳالهائي اڇي مٿي سان. هي بابا اسان کي ڪٽرائڻ ٿو چاهي. قسم سان امان مان ڪوڙ ڪونه ٿو هڻان. بابا! بابا! ڪجهه شرم ڪر. ها ڀائرن کي ڪٽيندي شرم نٿو اچئي؟ ادي هي بابو برابر جو شريڪ اٿئي. نه نه امان ڇورو ڪوڙ ٿو هڻي، مان ان سازش ۾ شامل ناهيان امان. وڃي سڀ کڏ ۾ پون، اڄ کان پوء مون سان ڪير به نه ڳالهائي مون سان، نه آهيان مان تنهنجي ڀيڻ. ادي ادي ادي. بابا پٺاڻي. ادي ادي پٺاڻي در کول نه. ڪونه کوليندم. مان زهر کائي پاڻ کي پورو ٿي ڪيان. اما اما چئو نه ادي کي، ادي کي چئو نه دروازو کولي. او ادي ائين نه ڪجان منهنجي ڀيڻ، ائين نه ڪجان. توکي جيڪي سزا وڻي نه پنهنجي هن ڀائرن کي ڏي. جيترو ڪٽڻو اٿئي نه ڀيڻ ته اسان کي ڪٽ، پر ائين نه ڪجان ڀيڻ. اوهان سمجهائيس نه، چئيس ائين نه ڪر، نه ڪر ائين. او چري، او چري ڀيڻ، تون اسان کي ڪيتري پياري آهين، توکي خبر نه آهي. ائين نه ڪر ڀيڻ، ڪٿي ائين نه ٿئي ڇت جو هي بدنصيب ڀاء مري نه وڃي.